وت یونیورسٹی آں، اودا ہم بی ایس اسٹارٹ کنگا چہ بعد بازیں مسئلہ دیما اتکا، ما وت اے مسئلہ دیستگاں، فیکلٹی ءِ حوالہ چارگ بی کہ سبجیکٹ باز آں، پدا اے دگہ مردماں ریموریشن دیا، مسئلہ باز آں۔ اے درائیں چیزانی کنگ ءَ چہ ساری بایدیں ایشانی، چونکہ میڈم بانک گوشگا ہا، ایشانی بایدیں سہولت و آسراتی دیگ بوتینا، اے نیمگا چارگ بوتینا۔ یکدم آئی ءَ بندات کنگ و پدا گران کپی، جنجال زیادہ باں، پدا آئی ءَ، پرچہ کہ یک بلاہیں مکمل یک ذمہ واری یے کہ ہر نیمگا پیپرانی چیکنگ بہ بی، ایگزام گرگ بہ بی، سبجیکٹ، پدا مائنر سبجیکٹ، مین سبجیکٹ و بازیں مسئلہ استاں۔ اے درائیں چیزاں چہ ساری بایدیں 3 سال، 2 سال سرا کار بوتیں و ایشی آسراتی حوالہ ہم چارگ بوتیں۔ ہمے ہاترا نوں کالجانی توکا بی ایس ءِ حوالہ بازیں اڑ و جنجالے دیما کہ است انت۔ دگہ یک اہمتریں گپے سیمسٹر و اینیول ایگزام ءِ حوالہ۔ ما وت استاد ایں، تو ہم کالج ءَ۔ تو لہتیں حوالہ بچارے کہ مکن گیشتر حوالہ سیمسٹر ءِ فائدہ زیادہ آں پہ اسٹوڈنٹ ءَ۔ اسٹوڈنٹ انگیج بی، مکمل تو ہمائی ءَ ہما چیز ءَ وانین ئے، ہما چیز ءِ ایگزام بی۔ اینیول ہمے بوتا کہ مارچ ءَ شروع کتا تو وانینگ و ایگزام پہ دسمبر ءَ بوتا۔ مطلب ایش کہ 8 ماہ، 9 ماہ بعد و آئی ایگزام، پتہ ضرور نہیں کہ آ پیپر ہما مردم، ہما ٹیچر ءَ وانینتا، ہمائی ءَ جوڑ کتا۔ تو اے حوالہ، حالانکہ سیمسٹر شر انت، دگہ مسئلہ ہم ہستاں۔ تو سیمسٹر و اینیول حوالہ چے وڑیں ویکنیس، نزوری ہستاں، چچو شری ہستاں، اے بابت اگر چیزے گوشے۔ اینول ایگزام ءَ من فیور نہ کنی۔ فیور نہ کنی۔ پمیشی خاطر نہ کنی کہ آ خالی حافظہ امتحان ات۔ ہاں۔ پنچ کویشنانی تہا بس تو پاس ئے۔ پاس ئے، ہاں۔ صحیح ہے نا؟ نو ایشی تہا کہ ہست انت تھرولی وانگی انت۔ جی۔ تو اے کہ ہست انت نالج ءِ قصہ انت۔ ایشی تہا علم کہ ہست انت زیات بی، آئی تہا علم ءِ ضرورت نہ ات۔ ہاں۔ بس شما 5 سال پیپر بگندے، ہمائی تیاری بکن بدے۔ ہاں۔ بس خیر خیریت۔ ہاں۔ خالی نمبر، نمبر ءِ گیم ات۔ ہاں۔ نو آ گیم نہ انت، اسٹوڈنٹ ہم انگیج انت، ہاں۔ ٹیچر ہم انگیج انت۔ ہاں۔ ٹیچر ءَ را ہم ہر روز وانینگی انت، ہاں۔ وترا ہم مثال وتی، ہاں۔ نالج ہم زیات کنگی انت۔ ہاں۔ اور اسٹوڈنٹانی تو بیت بیت۔ جی۔ تو ما ایشی فیور ءِ تہا نہ انت۔ جی۔ اینول والا قصہ خراب ات۔ جی۔ نو اے تو شریں کار انت، بلے ایشی نو امے حال ہمیش انت کہ انٹر ءِ تہا امے کرا سبجیکٹ ءِ ٹیچر نہ بینت۔ ہاں۔ ریمونریشن ءِ سرا کہ اما زورنت، 7500 ایشانا یک کلاس ءَ رسی۔ اچھا۔ 7500 تا انکم ٹیکس ہم کاٹ بی۔ ہاں، لازم۔ نو آپ ہمائی دست ءَ چیر کیت، ہاں۔ شما بگندے۔ ہاں، لازم۔ چہ 7.5 گس چلی۔ ہاں، لازم۔ انہا مشکل۔ مثال یک ڈیلی ویجز ءِ مزدور ءِ کہ ہست انت، تقریباً 18 تا 20 ہزار مقرر کرتا سرکار۔ نو امے استاد کہ کیت، آ 7500 دی۔ 7.5 ہم نہ۔ آئی تہا ہم 1.5 یا 2000 رونت۔ جی۔ نو تو بگو ایشی سرا کس کار کرت کن؟ جی، باز جوان۔ مثال مطالبہ انت کہ ایشانی ریمونریشن زیات بکنے یا پبلک سروس کمیشن توکا کہ ہست انت پوسٹ باز بیاین۔ نو بوتگ انت 400 کرا کہ ہست انت لیکچرر بھرتی بوتگ انت، بلے تنے وقتی ہما حال انت کہ شارٹیج انت ٹیچرانی۔ تو بی ایس ءِ تہا تو بالکل شارٹیج۔ جی۔ جی شرف داراں، اے ہمے والا سہولت و آسراتی والا بچارے دگہ بازیں مسئلہ ہستم۔ ما اینیول ءِ حوالہ گپ جت کہ سیمسٹر بندات بوتا، سیمسٹر ءِ حوالہ ہم لہتیں معاملات وتی جاگہ ہستم، بلے شتر ہمائیں سیمسٹر کہ آئی توکا اسٹوڈنٹ یا نودربر مکمل ہوار بی گوں وتی وانگ و زانگا گوں، آ گیشتر سرپد بی وتی سبجیکٹ ءَ وتی پیپر ءَ، بلے ایشیں کہ ہما آسراتی و معاملات وتی جاگہ ہستم۔ تو گرلز کالجانی حوالہ اگاں بچاریں مجموعی طورا گرلز کالجانی اے وڑا چہ بوائز کالج ءَ یا بچکانی کالج ءَ گہتر ءَ ما اے گپ ءَ وت آبزرو کتا یا کہ چار و تپاس کتا۔ اے بنیادی سبب ایش کہ جنین یا جنک زیادہ حساس ہیں، استاد دروشم ءَ بی یا اسٹوڈنٹ دروشم ءَ بی، آ ذمہ دار گیشتر چہ بچک ءَ۔ تو آ ٹیچرانی اٹینڈنس معاملات بی یا اسٹوڈنٹانی اٹینڈنس بی یا حاضری بی یا اے دگہ معاملات بی، آ جو غیر ذمہ داری مظاہرہ وس نہ کنن کہ آ فطری طورا زالبول یا جنین آدم یک احساس ذمہ واری ہستیں، تو آ ہمیں بنیادا کالجانی پرفارمنس، من سرپد بن کہ آ آسراتی جنجال ہمراہی آ شتر اے واسطہ بن کہ آ ذمہ داری مظاہرہ ہستیں۔ تو اے بابت ما گیشیں جست کنیں۔ اور گرلز کالجانی والا خاص کر دگہ ایکٹیویٹیز ہستن، غیر نصابی سرگرمی گوشنتے کہ مطلب چہ وانگا چہ در اسپورٹس بہ بی یا بزم ادب بہ بی یا دگہ نبشتہ کاری و دگہ نبشتہ کنگ و میگزین چاپ کنگ، اے دگہ معاملاتاں چے وڑ گندے کالج توکا چچو ضروری آں؟ و تو وتی گرلز کالج حوالہ اگاں چیزے گوشے، شمئے شرود بولان من کلا یک رسالہ ہم ہستیں کہ آ ہم مطلب ہر سال چاپ بی و اے دگہ ایکٹیویٹیزانی حوالہ چچو امپورٹنٹ آں، وتی کالج حوالہ چیزے گوشے۔ باز امپورٹنٹ انت۔ جی۔ نوں پرائیویٹ کہ پیشہ ما دیستگ انت، ایف اے ہم پرائیویٹ ات، بی اے ہم پرائیویٹ ات، ایم اے ہم پرائیویٹ ات۔ شما فرق بالکل دیست کنے کہ گرومنگ ءِ فرق انت۔ جی۔ کالجانی تہا یک گرومنگ انت۔ مثال ہما لٹریری سوسائٹی ہم دار انت، آرٹس مقابلہ ہم کنائین انت، سپورٹس ہم ہست انت ایشی تہا۔ ایشی تہا ہر وڑیں مثال یک فنون لطیفہ کہ شما گوشے، فنون لطیفہ ہست انت۔ چہ آئی ءَ کہ ہست انت، ویل مینرڈ بینت۔ سوسائٹی ءَ را ہما کہ دینت، آؤٹ پٹ دینت، تو اے ویل مینرڈ سٹیزن بینت۔ ایشانی ذمہ واری، ایشانی سوچ، ایشانی ہر شے کہ ہست انت باز شرتر بی۔ ہاں، باز جوان۔ تو شما وتی کالج توکا چے وڑیں وڑیں سرگرمی کنگا ئے؟ اسپورٹس حوالہ اگاں چارگ بی یا دگہ اے بابت اگاں چیزے؟ جی، مئے کالج تہا تو فزیکل ایجوکیشن سبجیکٹ تنے وقتی نیاتا۔ ما گوستگیں ماہ 24 تاریخ ءَ چارج زرتگو۔ چہ آئی ءَ پیش ما ڈائریکٹر ویمن ڈیولپمنٹ بوتگوں۔ تو ادا کہ ہست انت، منی کوشش ہمیش انت، بلکہ دیگر کالجانی تو ہست انت۔ ہر وڑیں کار بیگ ءَ انت۔ او من کجامیں کالجانی تہا کہ وقت گوازینتگوں، ما وت آرٹسٹ اوں، تو من کہ ہست انت آرٹ ءَ را پروموٹ کرتگوں۔ آرٹ ءَ را پروموٹ کرتگوں۔ دیگر ہمے تہا کہ ہست انت جنک ماشاءاللہ شاعر ہم ہست انت، ادا اے کالج ءِ تہا گپ کنگ ءَ اوں۔ آرٹسٹ ہم ہست انت۔ شما گوشے کہ نثر نگاری ہم ہست انت۔ ڈرامہ سوسائٹی ہم ہست انت۔ مثال جنک باز شر انت۔ اسٹوڈنٹ ءِ تہا ٹیلنٹ باز انت۔ ٹیلنٹ باز انت۔ بلے ہاں موقع برسی، فورم در کنگی۔ گپ انت تو موقع ءِ گپ انت۔ ہاں، لازم۔ اے موقع برسی تو انکا فنڈ بھی بینت، انکا شے بھی بینت، مثال کہ اما آوانا فیسلیٹیٹ تو بھی کنا۔ جی، باز جوان۔ نو ادا تو گراؤنڈ ہم نیست انت منی کرا۔ باز جوان۔ انچو کہ مئے شرفدار اشکنوک و چاروکاں، مئے موضوع سرا کالجانی، گرلز کالجانی حوالہ بلوچستان ءِ کہ آنی مسئلہ و اڑ جنجال چی آں۔ و ضرور جنجال و مسئلہ باز آں، بلے ما کوشش کنیں کہ اشاں سرپد بوگ ءِ کوشش کنیں۔ بازیں ذمہ واری استادانی بوت کناں، مات پتانی بوت کناں، یا اسٹوڈنٹانی، جنک اسٹوڈنٹانی بوت کناں۔ ہر یکے وتی ذمہ واری ہم پورا بکن کہ آ وتی، ہمائی سرا کہ ذمہ داری ہستیں۔ تو مجموعی طور ءَ اسٹوڈنٹانی ذمہ واری گوشتاں، جنکانی پت و ماتانی حوالہ ءَ۔ تو آہانی ذمہ واری چے پیم پہما بے، او تو وت تئی آبزرویشن چی انت کہ بلوچستان ءِ حوالہ مجموعی طور ءَ اگاں بچاریں، مات و پت پہ وتی جنکانی وانگ ءِ حوالہ ءَ فیڈ بیک گراں، آ وتی کالج ءَ کاہاں، اے معاملہ؟ بلے ہمے گپ باز کم دلچسپی نہ زورن۔ امرا باید انت کہ اما پیرنٹس ٹیچرز میٹنگز ارینج بکنائینن۔ تو اسٹرینتھ باز انت۔ پمیشی خاطر آ بوت نہ کنت۔ گونڈیں کالجانی تہا ہنگتا کوشش اگر کنن تو بی، بلے نوں مستریں کالج ءِ تہا تو ممکن نہ انت۔ جی۔ ماس و پسانی ذمہ واری ہمیش انت کہ وتی زاگانی سرا، جنکانی سرا خاص طور ءَ ہمے سائبر کرائم ءِ حوالہ ءَ من گپ کنی کہ موبائل دستا مہ دینت شر۔ اگر آ کار کنگا انت، یک کمپیوٹر ءِ سرا یا گسا تہا یا کہ انٹرنیٹ ہست انت، تو ماس و پسانی ذمہ واری انت کہ ایشانی سرا چیک بدارن۔ چیک بیلنس۔ نوں شما دیستگ کہ ہدایت اللہ خلجی والا معاملہ، تو جنک تو معصوم انت۔ معصوم انت، لازم۔ ہما وانا تو صحیح نہ بی کہ چے مسئلہ انت۔ فیس بک کے سرا رونت یا اے دگہ جاگہ رونت، انسٹاگرام۔ خفیہ یا کہ ایشانی دوستی بی، پدا نتیجہ غلط در کپنت۔ تو اے والدینی ذمہ واری انت۔ امے کرا، جی، امے کرا کہ جنک کاینت، اگر موبائل کارنت، اما گرنت۔ جی۔ صفائیں گپ انت۔ واپسی ءَ چھٹی ءِ ٹائم ءَ ایشانا پدا دینت۔ بھئی گسا تو ماس پسانی ذمہ واری انت نا۔ جی، باز جوان۔ جی، شرپداراں، گپ و مجلس دیما روان انت۔ مئے موضوع سرحال بلوچستان ءِ گرلز کالج انت۔ پروفیسر منزہ قیوم کاکڑ کہ principal satellite town, girls college satellite town ءِ پرنسپل انت۔ ما یہ گیشیں جست کنیں یا اوشت یا بریک، یہ بریک ءَ بعد پدا مجلس ءَ دیما بریں۔ جی۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتکے مئے مجلس ءَ دیوان ءَ کہ ما بحث و تران کنگا ایں بلوچستان ءِ جنکانی کالجانی حوالہ ءَ، ما ایشی ءِ مختلفیں حوالہ چارگا ایں کہ چونیں مسئلہ ءُ اڑ ءُ جنجال استاں یا چے وڑیں حالات ءُ جاوراں۔ تو پروفیسر منزہ قیوم کاکڑ کہ آ پرنسپل ایں گورنمنٹ گرلز سیٹلائٹ ٹاؤن کالج ءَ، تو آئی ءِ ہیال لیکہاں شمارا سر کنگ ءِ جہد ءَ کنیں ءُ آئی ءِ مزنیں تجربہ اے کالجانی حوالہ بوتگ کہ آئی ءَ 27 سال ایں گرلز کالجانی توکا ایز اے استاد وتی ہزمت ءَ پیلو کنگا ایں۔ تو مسئلہ باز آں، یک مسئلہ اہم ترین شرپدار اشکنوکاں مئے کرا کریئر کونسلنگ ءِ حوالہ بی۔ کریئر کونسلنگ ءِ حوالہ ایشیں کہ مات پت ناوانندگی مئے معاشرہ چاگرد ءَ استیں۔ اور پدا ما فالوور زیادہ استیں، یکی ہما کارا کم ہمائی ءَ فالو زیادہ کنیں، ہمائی رندگیری ءَ کنیں۔ اور پدا زانت ءُ سرپدی ہم نیستیں، اویئرنس ءِ کمی ہم استیں۔ مئے بلوچستان ءِ حوالہ چارگ بی، شہرانی توکا آبادی کم ایں، بلکہ کوچگاں، دیہاتاں نشتگاں، تو آ نزاناں، مات نزان، پت نزان، مستریں برات، گوار سرپد نہ۔ تو اے سرپد باں کہ کریئر کونسلنگ، مطلب جنکی اسٹوڈنٹ کہ میٹرک پاس کن کالج ءَ رو، آئی سبجیکٹ سجیشن ءِ واسطہ آئی مزنیں مسئلہ دیما کیت۔ مئے بلے جنکانی کالج بی، بچکانی کالج بی، یونیورسٹی با، اے وڑیں نہ اسکولانی توکا اے وڑیں نیست ایں۔ اگاں ما یورپ ءِ یا ڈنی دری ملکانی ادارہاں بچاریں، تعلیمی ادارہ آہاں توکا یک کمیٹی جوڑ باں کہ آ